بلوچستان عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ ءِ باقاعدہ آغاز 14 اگست ءَ کنگ بیت۔ وزیر اعلیٰ بلوچستان عبدالقدوس بزنجو ءَ بیرک گولڈ کارپوریشن ءِ سروک مارک برسٹو ءِ ہمراہی ءَ ریکوڈک منصوبہ ءِ بابت ءَ پریس کانفرنس۔ ریکوڈک ءِ منصوبہ ءَ بلوچستان ءَ 25 درسد بہر رسی، سالانہ 1 ارب ڈالر آمدنی بی، 7500 مردم ءَ روزگار ءُ اے مردم ءَ گیش ءَ چہ گیش دمگی مردم بہر زوراں۔ ریکوڈک منصوبہ ءِ سرمایہ کاری کنوکیں بیرک کمپنی ءِ سی ای او مارک برسٹو ءَ گوشتگ کہ پاکستان ءُ بیرک کمپنی ءِ نیام ءَ حتمی معاہدہ ءِ سرا کار بوگ ءَ اِنت۔ شراکت داری ءِ ردا 50 درسد بیرک کمپنی ءَ رسی، 25 درسد حکومت پاکستان ءُ 25 درسد بہر بلوچستان ءَ رسیت۔ بلوچستان سرکار ءَ ابید سرمایہ کاری ءَ رائلٹی اور ڈیویڈنڈ ہم رسی۔ مارک برسٹو ءَ گوشتگ کہ بیرک کمپنی قانونی اقدامات ءَ پد فزیبلٹی اسٹڈی ءِ سرا ہم نظر ثانی کاں۔ ریکوڈک ءِ ذخائر ءَ چہ تانبہ ءُ سور ءِ اولی پیداوار 2027 ءَ بوہگ ءِ امید اِنت۔ بلوچستان ءَ بشی ہوراں پد ہارانی سوب ءَ 17 ضلعاں وبائی نادراہی شنگ بوہگ ءَ اِنت۔ ہیضہ ءَ چہ 11 مردم مرگ ءِ دپار جوڑ بوتگ اَنت۔ ہالانی ردا بلوچستان ءَ بشی ہوراں پد جتا جتائیں دمگاں لاپ ءُ روتانی نادراہی سر چست کنگ ءَ اِنت۔ 17 ضلعاں روتانی ءُ لاپ ءِ نادراہی ءِ رپورٹ بوتگ ءُ اے مرض ڈائریا ءُ ہیضہ ءِ جاوراں رسگ ءَ اِنت۔ 10 روچ ءِ نیام ءَ 11 مردم بیران بوتگ۔ خضدار ءَ دو مردم ہیضہ ءِ سبب ءَ بیران۔ پاکستان تحریک انصاف ءِ سیکرٹری جنرل اسد عمر ءَ گوشتگ کہ مئے لوٹ اے نہ اِنت کہ عمران خان ءَ مزن وزیر جوڑ کنگ بہ بیت یا پی ٹی I ءِ سرکار جوڑ کنگ بہ بیت۔ ما لوٹیں کہ گچینی نمائندہاں فیصلہ کنگ ءِ حق دئیگ بہ بیت ءُ سرکار درملکی دستمانجنی چہ جوڑ کنگ مہ بیت۔ Secretary general P T I Asad عمر ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار گران نیادی ءِ نام مشکل فیصلہ ایر کتگ۔ توانائی ءِ بحران ءَ قابو کنگ ءِ واستہ کراچی ءَ ہوار سندھ ءِ اے دگہ شہر ءَ کاروباری مرکزانی وہد ءُ پاس ٹہینگ بوتگ اَنت۔ محکمہ داخلہ سندھ ءِ نیمگ ءَ چہ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ کہ دراہیں بازار، تجارتی مرکز، شاپنگ سینٹرز، سپر سٹورز شپ ءِ 9 بج ءَ بند کنگ باں۔ نوٹیفکیشن ءَ اے ہم گوشگ بوتگ کہ آروسی ہالز ءُ بینکوئٹس 10:30 ءَ بند کنگ باں۔ ایشی ءَ ابید ریسٹورنٹس، کافی shops, health centre, clubs, gyms, cinema theatre 11:30 ءَ بند باں۔ خیبر پختونخوا اسمبلی ءَ ماحولیاتی تحفظ ترمیم بل 2022 منظور کنگ بوتگ۔ بل ءِ ردا خیبر پختونخوا ءَ ہمک وڑیں پلاسٹک ءِ تیلی سرا بندش جنگ بوتگ۔ ترمیمی بل ءِ ردا ہمک وڑیں پلاسٹک بیگ درآمد، بہا زورگ، ذخیرہ، ترسیل ءُ کارمرزی ءِ سرا بندش جنگ بوتگ۔ ہستیں پلاسٹک بیگ اسٹاک ءِ کارخانہ دار، ہول سیلز ڈیلر ءُ ریٹیلر 6 ماہ ءِ نیام ءَ وتی اے بل ءِ سرا عمل بہ کناں۔ پلاسٹک بیگ ءِ تیاری، ترسیل ءُ خرید ءُ فروخت، دراہیں لائسنس ءُ پرمٹ معطل کنگ بوتگ اَنت۔ 6 ماہ ءَ پد قانون ءِ ہلاف ورزی کنوکیں مردمانی ہلاف ءَ ترندیں کاروائی کنگ بیت۔ 1 ماہ ءِ بندیگ ءُ 5 لکھ کلدار مچلکہ جم کنگ ءِ سزا دئیگ بیت۔ روسی صدر پیوٹن ایران ءِ بن شہر تہران ءَ سر۔ ایرانی سپریم لیڈر علی خامنائی ءِ ترک صدر رجب طیب اردگان ءَ گوں گند ءُ نند ءُ روسی صدر ایران ءَ شام ءِ جیڑہ ءِ سرا سئے فریقی امن مذاکرات ءِ بہر زوری۔ شام امن مذاکرات ءَ ایران، روس ءُ ترکی سروک مملکت شرکت کناں۔ اے ترک کہ صدر رجب طیب اردوان ہم گوستگیں روچ ءَ ایران ءَ سر بوتگ۔ ترک حکام ءِ ردا تہران ءَ گند ءُ نند ءَ یوکرین ءِ راہ ءَ چہ شام ءِ واستہ گندیم ءِ ایکسپورٹس ءِ معاملہ ءِ سرا ہم گپ ءُ تران بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ یک روچی تر ءُ تاب ءَ چارشنبے ءَ کوئٹہ ءَ سر بی۔ مزن وزیر ہار ءَ پد صوبہ ءِ جاور ہالانی چار ءُ ٹپاس کاں، جبکہ قلعہ سیف اللہ، چمن ءَ ہوار جتاں جتائیں دمگاں تر ءُ تاب کاں۔ ہار ءُ ہارانی سبب ءَ بوتگیں تاوان ءِ جائزہ زوری ءُ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ جار ہم جنت۔ ملک ءِ لین ءِ شارٹ فال 6065 میگاواٹ ءَ چہ گیش اِنت۔ چریشی سبب ءَ لوڈ شیڈنگ ءِ دورانی ءَ یکبرے پدا 12 کلاک ءَ سر۔ پاور ڈویژن بنشون ءِ گوشگ اِنت کہ کلی پیداوار 22435 میگاواٹ اِنت ءُ لوڈ 28500 میگاواٹ اِنت۔ آپ ءَ چہ 6600 میگاواٹ لین پیدا کنگ بوگ ءَ اِنت۔ سرکاری تھرمل پلانٹس ءَ 1120 میگاواٹ پیدا کنگ بوگ ءَ اِنت۔ ونڈ پاور پلانٹس ءَ چہ 11 ءُ سولر پلانٹس ءَ چہ 170 میگاواٹ لین پیدا کنگ بوگ ءَ اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ما پنجاب ءَ پروش وارتگ، گڑا اپوزیشن ءَ نندیں۔ عمران خان ءَ پاد نیائے کہ آ بہ تچی۔ اسلام آباد ءَ احتساب آمید گس ءِ دیما رسانکدراں گوں تران کنان ءَ شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ 20 سیٹ پی ٹی I ءِ بوتگ ءُ آ چہ ایشی ءَ 15 سیٹ کٹتگ۔ گچین کاری ءَ لس مہلوک ءِ فیصلہ اِنت، لس مہلوک ءِ فیصلہ ءِ عزت ءُ شرف کنگ المی اِنت۔ درملکی مردمانی سندھ ءَ چہ تعلیمی سرٹیفکیٹ زورگ ءِ انکشاف۔ درملکی ءَ میرپور خاص بورڈ ءَ چہ تعلیمی سند زرتگ ءُ لہتے درملکی انوگ ءَ چکاس داتگ ءُ نتیجہ ءِ ودار کنگ ءَ اَنت۔ حساس ادارہاں حال رسگ ءَ پد میرپور خاص بورڈ ءَ کاروائی۔ ایشی ءِ نیام ءَ بازیں لڑے انچیں امیدوار موجود اَنت کہ انکشاف کنگ بوتگ کہ آہانی بازیں اہمیں کاگد ساڑی نہ اَنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ گیشی مروچی ہم یکشل ءَ برجاہ، چوشکہ پی ایس ایکس ءَ ہم کاروبار ءِ رجحان منفی۔ امریکی ڈالر گوست ءِ دراہیں ریکارڈ پروشتگ اَنت ءُ انٹر بینک ءَ ڈالر 5 کلدار 80 پیسہ ءِ گیشی ءَ پد ڈالر 221 کلدار ءَ سر بوتگ۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ کلدار ءِ گیشی بوگ ءَ پد ڈالر 222 کلدار ءَ سر۔ قومی کرکٹ ٹیم ءِ فاسٹ بالر شاہین شاہ آفریدی فٹنس جیڑہانی دیمپان۔ قومی کرکٹ ٹیم ءِ ربالکار ءِ گوشگ اِنت کہ گوستگیں روچ ءَ فیلڈنگ ءِ نیام ءَ شاہین شاہ آفریدی ءِ پاد ءَ کھچاؤ محسوس بوتگ۔ ربالکار ءَ گوشتگ کہ اے تکلیف ءَ پد شاہین شاہ آفریدی ایم آر آئی کنگ بوتگ۔ نوکتریں حالانی ردا پنجگور ءَ ترندیں ہور ءَ بازیں لوگ کپتگ ءُ مال ءُ دلوتاں ہم آپ ءَ برتگ اَنت۔ جانی تاوان ءِ حال ہم دیما پیداک اَنت۔ بشی ہور ءَ پنجگور ءِ مواصلاتی نظام ہم درگان درگون کتگ۔ بازیں کلاکاں لین نہ گواہیت۔ پنجگور ءِ نوکیں حال دیما پیداک اَنت کہ انوگیں ترندیں ہور ءَ بازیں تاوان بوتگ۔ لوگ کپتگ اَنت ءُ جانی تاوان ءِ ہم حالے۔ بلوچستان سرکار ءِ پبلک پرائیویٹ پارٹنرشپ اتھارٹی ءِ نیمگ ءَ چہ کراچی ءِ نجی ہوٹل ءَ گوادر ءِ سولر سسٹم ءُ ڈی سیلینیشن ٹیکنالوجی ءِ درگت ءَ سیمینارے برجم دارگ بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان چیف سیکرٹری بلوچستان واجہ عبدالعزیز اوکیلی بوتگ۔ سیکرٹری انرجی واجہ بشیر احمد بازئی، رؤف اللہ کاکڑ ءُ عبداللہ کریم جمالی ءَ گوادر ءِ لین ءِ ڈیمانڈ ءُ سپلائی ءِ درگت ءَ ہستیں جاورحال ءَ وتی شور ءُ سلاہ درشان کتگ ءُ گوادر ءِ آپ ءِ سپلائی ءُ اے دگہ درگت ءَ جنجالانی گیش ءُ گیواری ءَ سیکرٹری پی ایچ ای واجہ صالح بلوچ، ڈائریکٹر جنرل گوادر ڈیولپمنٹ اتھارٹی واجہ مجیب کمرانی ءُ رؤف اللہ کاکڑ ءَ گوادر ءِ آپ ءِ مسائل ءِ گیش ءُ گیواری ءَ وتی شور ءُ سلاہ دیوان ءِ دیما ایر کتگ اَنت۔ ہستیں بش ءِ ترندیں ہور گواری ءَ نصیر آباد ءِ مہلوک جنجالانی آماچ اِنت۔ تیوگیں شہر ءِ دکاناں ءُ لوگانی دیما ہور ءِ آپ دنیگا جمع اِنت۔ ایشی ءِ سبب ءَ مہلوک پہ ہمک روچی زند گوازینگ ءَ مزنیں جنجالانی آماچ اِنت۔ وڈھ ءَ گیسٹرو ءِ وبا شنگ بوگ ءَ 25 مردم اثرمند بوتگ اَنت، چہ ایشاں دو مردم بیران بوتگ۔ وڈھ اسپتال ءَ ایمرجنسی جنگ بوتگ ءُ گیسٹرو ءِ آماچیں مردین، زالبول ءُ چک وڈھ ٹی ایچ کیو اسپتال ءَ دیم دئیگ بوتگ اَنت۔ ڈپٹی کمشنر خضدار، ڈی ایچ او خضدار ءُ اسسٹنٹ کمشنر وڈھ ءَ ہسپتال ءِ دورہ کتگ ءُ نادراہ چار ءُ ٹپاس کتگ اَنت۔ ہسپتال ءَ ڈاکٹر ءَ کڈنی کنگ بوتگ کہ نادراہانی علاج ءُ درمان کنگ ءَ ہچ وڑیں کوتاہی مہ کن۔ الیکشن کمیشن ءَ جار جتگ کہ بلوچستان ءِ ضلع لسبیلہ ءِ بلدیاتی گچین کاری 28 اگست ءَ کنائینگ با۔ رپورٹ ءِ ردا میونسپل کمیٹی ژوب ءِ درائیں وارڈ ءَ ہم 28 اگست ءَ گچین کاری کنائینگ بی۔ موسی خیل، مستونگ، جعفر آباد، دکی ءُ جتائیں یونین کونسلانی گچین کاری ہم 28 اگست ءَ باں۔ زانگ بہ بی کہ اولی مرحلہ ءَ بلوچستان ءِ 32 ضلعاں تہا بوتگیں بلدیاتی گچین کاری ءَ گیشتر آزاد امیدوار سوبمند بوتگ اَنت۔ امریکی صدر جو بائیڈن ءِ مشرقی وسطی ءِ دورہ کنگ ءَ ایران ءَ وتی رد عمل داتگ۔ ایران ءِ دری کارانی وزارت ءَ گوشتگ، امریکہ ءِ نیامی رودراتکی ملکانی دورہ کنگ ءَ کشیدگی ءُ گرچیل ءِ گیشتر کنگ ءَ اتکگ۔ امریکہ لوٹیت کہ مئے خطہ ءِ تہا جیڑہ ءُ شدت پیداک بہ بیت، تاکہ آ چہ ہمے چیز ءُ جیڑہاں شدت ءَ فائدہ بزوری۔ ایران ءِ سرا جوہری سلاح جوڑ کنگ ءِ الزام جنگ امریکی صدر ءِ شر انگریزی پالیسی ءِ بہر ایں کہ آ چوشیں بیان داں ءُ شدت پیدا بکاں۔ ایران ءِ دری کارانی وزارت ءِ رد عمل ءَ اسرائیل ءُ امریکہ ءُ اسرائیل ءِ سیکیورٹی معاہدہ امریکی منافقت ءُ دودیمی پدریں مثالے۔ آئی ءَ گوشتگ کہ یک نیمگے گوں خلیجی ملکاں ہمراہ داری کنگ ءُ دومی نیمگا اسرائیل ءَ گوں سیکیورٹی معاہدہ کنگ۔ ایران ءِ سپریم لیڈر آیت اللہ علی خامنہ ای ءِ مشیر کمال خارزارازی ءَ گوشتگ کہ تکنیکی لحاظ ءَ ایران ءِ جوہری بمب جوڑ کنگ ءِ صلاحیت دست کپتگ ءُ دنیگا فیصلہ کنگ نہ بوتگ کہ جوہری بمب جوڑ کنگی ایں یا ناں۔ گوں عرب رسانکدراں گوں تران کنان ءَ کمال خارزارازی ءَ گوشتگ کہ ما 60 درسد یورینیم افزودہ کنگ ءَ سوبمند بوتگ ایں ءُ گوں آسانی ءَ دیمترا ہم داں 90 درسد یورینیم ءَ افزودہ کت کنیں۔ آئی ءَ گوشتگ کہ ایران ءِ گورا جوہری بمب جوڑ کنگ ءِ دراہیں سامان ءُ ذرائع ہستاں۔ میان استمانی بینک ءِ نیمگ ءَ چہ پاکستان ءَ 20 کروڑ ڈالر دئیگ ءِ منظوری دئیگ بوتگ۔ میان استمانی بینک ءِ نیمگ ءَ چہ اے زر صوبہ پنجاب ءَ دئیگ باں۔ چہ میان استمانی بینک ءِ نیمگ ءَ اے جار پرینگ بوتگ کہ اے زر کشت ءُ کشار ءِ شعبہ ءِ گہتری آرگ ءِ واستہ ءُ اے دگہ پیداواری صلاحیت شرتر کت بہ کناں۔ اعلامیہ ءِ رد ءَ کشت ءُ کشار کنگ ءِ آپ ءِ نظام گہتر کنگ ءِ ءُ کسانیں کشارزاں کہ ہرچ آڑ ءُ جنجال ءِ دیما است ایں، آہانی حل کنگ ءُ اے زر کارمرز کنگ باں۔ کراچی ءِ جتا جتائیں دمگاں نارتھ ناظم آباد، ملیر، قائد آباد ءُ سپر ہائی وے ءِ ہواری ءَ کر ءُ گور ءِ دمگاں سبکیں ہورگواری بوتگ۔ محکمہ موسمیات ءَ مروچی ترندیں ہورگواری ءِ گمان ظاہر کتگ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ گوات ءِ دباؤ کم بوان ایں۔ کراچی ءُ حیدرآباد ءَ ترندیں ہورگواری ءُ شہر ءِ لہتیں دمگاں ہار ءِ جاور بوہگ ءِ ترس است ایں۔ کراچی ءِ تہا دگہ دو آبزرویشن ءُ ڈپٹی کمشنر ساؤتھ آفس کورنگی آفس ءَ پہ چار ءُ ٹپاس ءَ نادینگ بوتگ اَنت۔